ته کاوان ٿورئي ٿو. الي اڙي توهان جهڙن کي ته مان پٽ پنهنجي اڳٺ سان ٻڌيو وٺندو هان، اڙي هي معتبر مون کي ماريندو. گلشير پٽ. جي بابا. تون ته آهين منهنجو شينهن پٽ. اهو ته آهيان. پر توکان مان ٽن سوالن جا جواب وٺندس. ها بابا بلڪل پڇ. آء آهيان وڏو هوشيار. انگوٺي جا به ضرور آهيان پر جيڪو سوال پڇندين توکي جواب ملندو. ها پڇ. مون کي اهو ٻڌاء ته گدڙ ڇا ڪندو آ؟ گدڙ ڇا ڪندو آ؟ ها بابا گدڙ اونايون ڪندو آ، اونايون. اونايون اڇا صحيح جواب آ. ڀلا گڏهه ڇا ڪندو آ؟ گڏهه، گڏهه ڇا ڪندو آ؟ بابا گڏهه هينگندو آ. ٿوري هينگ ٻڌائيندين؟ ڀلا آخري جواب ڏجانء. ها پڇ. ۽ جيڪڏهن تو صحيح جواب نه ڏنو ته پوء لٺ کي هڻندس تيل، پٺاڙا ئي پٺاڙا ڪٽيندس. بابا توکي چيو ته مان وڏو هوشيار آهيان، تون سوال پڇا ڪري مون کان. ها ڀلا ڪتو ڇا ڪندو آ؟ ڪتو ڇا ڪندو آ؟ اڙي اها ته سڀ کي خبر آهي، هنن کي به خبر اٿي. بابا ڪتا ڀونڪندا آهن، ڀونڪندا. هاڻي جڏهن انهن ٽنهي ۾ عزت واري ٻولي آهي ئي ڪانه ته پوء هتي ڇو بيٺا؟ او بابا هل اچ، هلي آ، هلي آ. ابا، تنهن سڄي عمر ڪڏهن نه مون سان دل جي ڳالهه ڪئي اٿئي، نه وري ڪڏهن ڪندو. جيڪا ڀڄ ڀڄان اٿس، توکي خبر آهي ته ڇا جي ڀڄ ڀڄان اٿس؟ او امان، بابا ان ڪوشش ۾ آهي، جن راول خان کي زهر ڏنو، انهن کي ڳولي پڪڙي هٿ ڪيون. جڏهن هنن جي ڳولا ۾ چاڪر خان آهي نه، هو پڻهين ڀلا معتبر ٿي ويو ڇا؟ امان، اها ڳالهه ناهي ته بابا ڪو چاڪر خان کان وڌيڪ آهي. بابا ته ڪوشش پيو ڪري ته هو چاڪر خان جي دل کٽي سگهي. جڏهن توهان جي ڦڦيء کي پڻهين مٺي ۾ ڪيو ٿو وتي، پوء چاڪر خان جي دل کٽڻ جي ڪهڙي ضرورت اٿس؟ امان، پڦي ته بابي جي مٺ ۾ آهي. جيڪڏهن بابا ماٺ ڪري ويهي رهيو ته پوء اهو چاڪر خان بابي جي ذري به عزت ڪانه ڪندو. پٽ، چاڪر خان ٻار ڪونهي ڪو. هو گڏهه ۽ گهوڙي کي چڱي طرح سڃاڻيندو آهي. سوٽ، هاڻي سوچيو ڇا اٿئي؟ پستول اٿئي؟ آهي. ڪڍ ٻاهر. لوڊ ڪر. لوڊ ٿي ويو. هتي هتي هڻ. ڪنهن کي؟ رنڊي کي؟ اڙي مون کي هڻ هتي. انهي کان جو اڳ ۾ رونڊو پنهنجو هوش وڃائي ويهي، بڪي وڃي. مان گهٽن رستن ۾ ڪپڙا لاهي ائين ڪو چرين وانگر گهمندو وتان. انهي کان اڳ ۾ مون کي دڦ ڪري ڇڏ، جان ئي ڇٽي پئي. سنڀال پاڻ کي سوٽ، پاڻ کي سنڀال. هوڏانهن چاڪر خان راڪاس بڻجي هيڏي به ٿو اچي ۽ هي ڏونبڙي وانگر هڪڙي ٽنگ تي بيٺو آ. ڄٽ جي پٽ کي ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. رڳو مان ٿورئي مرندس، مون سان گڏ اهو پاڻ به مرندو، رونڊو سڄي خاندان کي مارائيندو. پوء سوٽ، وري هن کي هلي مڃايون. هن کي مڃايون؟ هن کي ڳالهين جي واٽ مان سوچي ڇڏي آ. هن مهل تون ڇڏيس، شام مان پاڻهي سولو ڪنديسانس. سوٽ مون کي اهو ته ٻڌاء، اهو رونڊو ڳالهيون ٻڌندو سهي؟ هن جو پيء به ٻڌندو. اچ مون سان. هل. ٿورو گهر کان ٻاهر نڪري ڪري جاچ ته رکندو ڪر ته ڇورا ڪاٿي ٿا وتن رلندا. سڄو ڏينهن جابر جي پويان ته رلندا ٿا وتن، ٻيو ڇورن کي ڪهڙو ڪم آ؟ امان، ڀاڄائي ڳالهه ڪري پئي ته انهن 50 لک جي شهر ۾ جڳهه ورتي آ. امان، ڇو نه وٺندا؟ سڄو پئسو ته چاڪر خان جو آ. امان، چون پيا ته جلد هتان لڏو کڻي شهر وڃي رهنداسين. امان، شهر ويندا ته بک مرندا. اهي لکين روپيا جيڪي ٺاهين ٿا نه، اهي سڀ ڪمداري مان ٿا ٺاهين. حلال حرام جابر سڀ هضم ڪيو ٿو وڃي. اها ڪمائي اتي ڪانه ملندس. جابر ٻار ناهي. جو هتئون جي ڪمائي ڇڏي شهر ڀڄندو. چاڪر خان سڄو ڏينهن گهمڻ ۾ پورو آهي ۽ راول سڄو ڏينهن گهر ۾ ويٺو هوندو آهي. ٻنيون ٻارا جابر سنڀالي ٿو. جتان وجهه لڳيس ٿو اتان کائي ٿو. اهڙي ڪمائي ڇڏي شهر ڪڏهن به ڪونه ويندا. باقي اها مائي سڀائي اسان کي ساڻ لاء وڏيون ڊاڙون ته هڻندي نه. مون چاڪر خان کي گهڻو مطمئن ڪرڻ جي ڪوشش ڪئي آ سوٽ. في الحال ته اهو هتان هليو ويو آ. پر اهو موٽندو ضرور. اتي جابر ۽ رونڊي وارا هن جا ڪن ڀري اسان طرف روانو ڪندس. ڇا چاڪر خان جو شڪ رونڊي مٿان يا جابر مٿان نه ٿو وڃي؟ ادا هو هن جا پنهنجا آهن، انهن تي شڪ ڪيئن ڪندو؟ اهو ڪم ڪنهن جو ٿي سگهي ٿو؟ سوٽو منهنجو شڪ ته پنهنجي جاء تي، پر جنهن شڪ تي مون کي پڪ پئي ٿي نه ته اهو ڪم حسينه بيگم کان سواء ٻيو ڪير ڪرائي نه ٿو سگهي. ادا حسينه بيگم ڀلا ائين ڇو ڪندي؟ ادي اها جيڪا حسينه بيگم آ نه. اها ڏونگر خان جي پوري ملڪيت جي مٿان قبضو ڪرڻ ٿي چاهي. هن وقت به ته ملڪيت جي مٿان قبضو ڪيو ويٺي آهي هوء. قبضو ته برابر هوء ڪيو ويٺي آهي، پر هينئر طاقت هن جي هٿ ۾ ناهي. حڪم سڀ چاڪر خان جا هلندا آهن. پر اها پڪ ڄاڻ ته هو راول خان کي زهر ڏيڻ کان پوء مارائيندي. ها پر اها پڪ آهي ته هو راول خان کي مارڻ کان پوء چاڪر خان کي به زهر ڏيندي ته جيئن سڄي حڪومت هن جي هجي ۽ ان کان پوء ڏونگر خان جي ملڪيت تي نه فقط هن جو قبضو هوندو پر پوري طاقت به هن جي مٺ ۾ هوندي. هڪ عورت ٿي ڪري ڇا اهو ايڏو ڪم ڪري ويندي؟ کڻي جو اهي سڀ ڪم حسينه بيگم جا آهن پر اها سڄي صلاح ثواب ڪم پويون رونڊي جا آهن. رونڊو اهو ٿو چاهي ته جيئن سڄي طاقت حسينه بيگم جي هٿ ۾ اچي. ۽ جڏهن حسينه بيگم جي هٿ ۾ اها طاقت اچي وئي نه ته هوء جابر کي به ان جي هٿان ئي مارائيندي. اهي پاڻ ۾ ضرور وڙهندا، جي هو چاڪر خان کان بچي ويا ته. منهنجا ڀاء، چاڪر خان کي بيوقوف بنائڻ رونڊي ۽ حسينه بيگم جي اڳيان ڪا ڳالهه ئي ناهي. ڏونگر خان جي مارڻ کان پوء ڇا ٿيو؟ الٽو الزام اچي اسان جي مٿان لڳو. ٻيو چاڪر خان ته هينئر پورو پورو حسينه بيگم جي مٺ ۾ آ. جيئن هو چوندس نه، تيئن ئي ڪندو. اهڙي ڳالهه ته منهنجي ٻڌ جابر خان، ڀلا ڳالهين جي لاء دادو وٺي هلان ٿي ڇا؟ جيڪڏهن اهڙي ڳالهه هئي ته ٻڌائين ته مان ٻڌو ٽانگو ڪرائي اچان ها نه. ها ڇو ٿو ڦاٽئي، ڊڄين ڇو ٿو، ڪو ماريائين ڇو ٿورئي ٿو، جا کاوائين ٿورئي ٿو. الي اڙي توهان جهڙن کي ته مان پٽ پنهنجي اڳٽ سان ٻڌيو وٺندو هان، اڙي هي معتبر مون کي ماريندو. اها ته خبر پوء پوندي ته اڳٺ ۾ ڪير ٿو ڪنهن کي ٻڌي. اڙي جوانو اچو، ڪيوس ڪارروائي شروع. ها ڪيو سوٽ. ڪارروائي؟ ڪهڙي ڪارروائي؟ ها رونڊا ڪارروائي. هي ڪهڙي قسم جي ڪارروائي آ؟ ڪارروائي ڪا ٻڌيس سوٽ ٻڌيس ٻڌيس رونڊي ٻانهن ٻڌيس ته. اڙي آهي ڪو بچايو. ڇا ڪبو؟ قاسم تون گهر هل، گهر اڪيلو آ. ٺيڪ آهي ادا. ها. جي جي آئون توهان کي ادا جو خيال رکڻ لاء چئي ويو هوس نه. هي توهان ڇا ڪري ڇڏيو؟ اصل ۾ ٻچڙا بابا ڳالهه اها آهي جو هن مائي ويچاري گلنار جي طبيعت صحيح ناهي. هن ويچاريء جو ڪهڙو ڏوهه؟ هونء به راول بابا منهنجي ئي ڪانه ٻڌندو هيو ته هن جي وري ڪڏهن ٻڌندو؟ ها سائين، منهنجي طبيعت هاڻ سچ ۾ صحيح نٿي رهي. ٺيڪ آهي، مان ڊرائيور کي چوان ٿو ڪا ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکاري اچي. سائين، ڪمزوري وڌي وئي آهي. ڊاڪٽر کي ڏيکارڻ ۾ ڪو فائدو ڪونه ٿيندو. چاڪر بابا، هونء به هاڻ هن ويچاريء جي عمر ناهي رهي ته گهر جو ڪم ڪار ڪري سگهي. ٻچا، جيڪڏهن تون هن ويچاريء کي اجازت ڏي ته مهينو ٻه مهينا وڃي پنهنجي مائٽن ڏانهن چڪر هڻي پوء موٽي نه. امان صاحب، جيڪڏهن توهان کي ٻي نوڪرياڻي ملي ٿي ته توهان ڪم ڪار جي لاء ان کي گهرائي وٺو. جيجي کي ڪجهه ڏينهن ريسٽ ڪرڻ ڏيو. ڀلي هو آرام ڪري ۽ تندرست ٿئي ۽ هن کي ڪجهه پئسا به ڏئي ڇڏجو. هونئن به هن گهر ۾ هاڻ تندرست ماڻهو جو رهڻ محال ٿي ويو آهي. جيجي پاڻ بيمار آهي. انهيء ڪري هو ٻين جو خيال ڇا رکندي؟ چاڪر بابا، هن جو بلو مان پاڻهي ڪري وٺندس. تون رڳو هاڻي اهو ٻڌاء ته تو سانول وارن کي سزا ڏنئي يا انهن کي ڇڏي ڏنئي؟ بابا چاڪر، تو هنن کي وڏي سائينء جو خون معاف ڪري ڇڏيو آ. ڇا هاڻي اها ناانصافي به معاف ڪري ڇڏيندين؟ انهن کي سزا ضرور ملندي. ڪنهن کي به معاف ڪونه ڪندس. چاڪر پٽ، تون مون کي اهو ٻڌاء ته تون هنن کي سزا ڪڏهن ڏيندين؟ جيسيتائين تون هنن کان راول بابا جو بدلو نٿو وٺين ۽ انهن ظالمن کي پٽ جيستائين انجام تائين نه پهچائيندين، منهنجي دل کي سڪون ڪيئن ملندو پٽ؟ هر ظالم پنهنجي انجام تائين ضرور پهچندو. اوهان سان ڪجهه شڪ ۽ شبها آهن. انهن سڀني کي دور ڪري وٺان پوء ظالمن کي رعايت نه ڏبي. هاڻي تنهنجي منهنجي وچ ۾ ائين ئي ڳالهيون ٿينديون. مان ڳالهائيندس، تون ٻڌندين. سوٽ، ڇا ٿو چوي؟ سوٽ چوي ٿو ته وات کوليو. پوء ڀلا هڪڙو موقعو ڏيس رونڊي کي. او سوٽ، جيڪڏهن گندگي جو ڍڪ کوليندين نه ته رڳي بدبوء ئي بدبوء ايندي. سڪو، جيتري مان ڌپ برداشت ڪري سگهان، ڍڪ جي نڀاڳي جو اوترو ئي کولجي. منهنجي برداشت کان ڳالهه ٽپي وڃي نه ته ڍڪ بند ڪري ڇڏجي. ٺيڪ آهي سوٽ، ته پوء مان گند جي ديڳ جو ڍڪ لاهيانء ٿو ۽ تون پنهنجو پاڻ کي هاڻي سنڀالجانء. مان گند جو ڍير آهيان، ديڳ آهيان يا گند جو ديڳڙو آهيان يا ائين کڻي چئجي ته مان ڪنو آهيان. ها ڪنو آهيان مان. انهي ڪني چئڻ سان ڪو فرق ڪونه ٿو پئي جابر خان. پر توهان ڪڏهن اهو سوچيو آهي ته ڪتو ڍونڍ ڇو کائيندو آهي؟ انهي ڍونڍ ۾ ته ڌپ هوندي آهي. تڏهن به اهو ڍونڍ شوق سان کائيندو آهي. آئي ڳالهه سمجهه ۾؟ اهو ان ڪري جو ڪتو آهي ڍونڍ جي پيدائش. هاڻي جڏهن توهان سمجهو ٿا ته مون ۾ ڍونڍ آ، توهان ٻنهي کي مون مان ڌپ ٿي اچي ته منهنجي ڀر ۾ پوء ڇو بيٺا آهيو؟ ٻچڙو ته توهان کي انهي ڍونڍ جي ڪا پرواهه ئي ڪانهي. ته پوء مان ڇا سمجهان؟ مان سمجهان ٿو ته توهان انهي ڍونڍ جي پيداوار آهيو. سوٽن نڀاڳي جو وات بند ڪر، ڪريس وات بند، اڃا گهڻو گند ڪندو، گهڻو ڪن ڪندو. سوٽ، سوٽ مان ته چوانء ٿو ته هن مان هٿ ئي ڪڍ. جيڪڏهن چاڪر خان جي مصيبت اسان جي مٿان پئي نه ته زنده هن رنڊي کي به ڪونه ڇڏيندو. اما سائين، پهريان ته اسان ٻنهي ڀائرن توهان کي قبول ڪرڻ ئي نه پئي چاهيو. بابا سائين سان به ناراضگي هئي. پر جڏهن توهان جو پيار ڏٺوسين، هن گهر سان، بابا سائين سان، اسان سان. پوء اسان کي ريئلائيز ٿيو ته اسان غلط هياسين ۽ بابا سائين صحيح. بابا سائين جيڪو به فيصلو ڪيو اهو صحيح ڪيو، ڇو ته هن گهر کي توهان جهڙي عورت جي ئي ضرورت هئي. اما سائين مون توهان جي ڪردار تي نه ڪڏهن شڪ ڪيو آهي نه ئي ڪڏهن ڪري سگهان ٿو. پر بابا سائين جي قاتلن تائين پهچڻ جي لاء، ادا کي زهر ڏيندڙ ماڻهن تائين پهچڻ جي لاء مون کي توهان جي ٿوري ساٿ جي ضرورت آهي. پٽ، مان ته هميشه ئي توهان جو ساٿ ڏنو آهي ٻچا. وڏي سائين جي موت کان پوء ته مان توهان ٻچن کي پنهنجي اولاد جيان سمجهيو آهي. بس منهنجي ته اها ڪوشش هوندي آهي پٽ ته منهنجي طرفان توهان کي ڪنهن به قسم جي شڪايت جو موقعو نه ملي. بابا سائين جڏهن بابا توهان سان شادي ڪئي تڏهن اسان يونيورسٽي ۾ هياسين. اسان کي شادي تي به نه گهرايو. ان کان پوء به اسان ٻه چڪر هتي آياسين. اسان کي خبر ئي نه پئي ته بابا سائين سان ڪي مسئلا هلندڙ آهن. نه بابا سائين ان باري ۾ اسان کي ڪجهه ٻڌايو نه ئي توهان ڪا خبر ڏني. ۽ جڏهن اسان کي هتي اوچتو گهرايو ويو ته ان وقت قاتل بابا سائين کي قتل ڪري چڪا هيا. ان اوچتي حادثي مون کي پاڻ سنڀالڻ جو موقعو ئي نه ڏنو. مان جيئن ئي اوطاق تي پهتس ته اتي بابا سائين جو قاتل بدل هيو. سڀني مون کي چيو ته هي قاتل آهي. هاڻ فيصلو ڪر هن کي سزا ڏي. سڄو ڳوٺ جمع هيو. مون کي ڪجهه سمجهه ۾ ئي نه پئي آيو ته مان ڇا ڪيان، ڪهڙو فيصلو ڪيان. ان وقت مون جيڪو ٻڌو ۽ جيڪو مون کي ٻڌايو ويو، سو ئي مون سمجهيو. ڇو ته ان وقت مان هر حقيقت کان اڻڄاڻ هيس. بابا سائين، هي اهي ظالم اٿو. وڏي سائين کي اسان جي اکين جي آڏو انهن ظالمن ماريو آ. بابا! بابا جابر خان صحيح ٿو چئي. هي سنوان سڌا قاتل آهن بابا سائين جا قاتل. مان ته چوان ٿو ته هنن کي سيني ۾ بشٽ هڻو بشٽ. ساول! تون ڪجهه چوڻ چاهين ٿو؟ چوڻ لاء ته بابا سائين مون وٽ گهڻو ڪجهه آهي، پر هن وقت سڄو ڳوٺ، سڀ ماڻهو، سڀ ثبوت منهنجي خلاف آهن. جيڪڏهن مان هينئر ڪجهه چوان به ته اهو سڀ توهان کي ڪوڙ لڳندو. بابا سائين هي ڪوڙو آهي ڪوڙو. الي ڪوڙو ڪيترا به ڪوڙ هڻي نيٺ ته ظاهر ٿيندو نه. بابا سائين هي ڇا ڳالهائيندو. پسٽل هن جي هٿ ۾ هو. هن پاڻ وڏي سائين کي پنهنجي هٿن سان ماريو آهي. هتي هن مهل ڪهڙيون خبرون ڪندو. بابا سائين وڏي سائين جو توهان پوسٽ مارٽم ڪرايو. پاڻ ئي توکي اڇن ڪارن جي خبر پئجي ويندي. مان بابا سائين جي جسم کي چيرائڻ نه ٿو چاهيان. پر حقيقت کي ڄاڻڻ جي لاء اسان کي ائين ڪرڻو پوندو. هنن کي اوسيتائين هتي ٻڌي رکو، جيسيتائين اسان بابا سائين جو غسل، ڪفن، دفن ۽ تدفين نه ٿا ڪري وٺون. پوسٽ مارٽم جي رپورٽ ۾ به اهو ئي ظاهر ٿيو. ته جنهن پسٽل سان بابا سائين تي گولي هلائي وئي هئي، اهو پسٽل سانول کان هٿ ڪيو ويو. پوء فيصلي ۾ مون وٽ ٻي ڪا واٽ نه هئي. مون سڀ ڪجهه درگذر ڪري ڀلي سائين کي وچ ۾ آندو ۽ ڀلي سائين جو قسم ڏئي سانول کي چيم. جڏهن ته سڀ ثبوت تنهنجي خلاف آهن. ۽ پوسٽ مارٽم جي رپورٽ ۾ به اهو ثابت ٿي چڪو آهي جيڪو پسٽول توکان برآمد ڪيو ويو بابا سائين جي سيني ۾ انهي پسٽل مان گولي نڪتل آهي پوء تون ڪيئن ٿو چوين ته تون بي قصور آهين ان جي باوجود توکي ڳالهائڻ جو پورو موقعو ڏنو ويندو ڳالهاء. بابا سائين ڳالهائڻ لاء ڪجهه رهيو ئي ڪجهه ڪونهي ته ڳالهايون وري ڇا؟ ها بابا سائين ماري ڇڏ انهن ڪميڻن کي. بابا سائين هنن جي سزا موت هجڻ گهرجي موت. بابا هي نه جهڙا بيٺا تان جي سو به سامهون. مان ته چوان ٿو ته گولي هڻو گولي هڻو نه ڪيو نه پورو. ها بابا سائين دير نه ڪيو. هنن کي جيئڻ جو ڪو به حق ناهي، اسون سڌي گولي هڻون، دير نه ڪيو. بابا سائين هنن فرشتي جهڙي انسان کي ماريو اٿن، ٿي سگهي ته توهان تي به حملو ڪن. مان ته چوان ٿو ته هنن کي هتي ئي هتي گولي هڻو. آخري فيصلو ڀلي سائين تي ٿيندو. انهي تي هٿ رکي سانول قسم کڻندو ته هو سچو آهي يا ڪوڙو. انهي کان پوء ئي مان هن جي سزا منتخب ڪندس. هلو سائين آندو وڃي. اما صاحب پوء توهان ڏٺو نه ته مون سانول وارن کي ڀلو سائين ڏنو. برابر پٽ پر ڪاش ڪاش ٻچا سمورن ثبوتن هوندي تون قاتلن کي ڀلو سائين ڏئي وڃڻ جي واٽ نه ڏي ها نه ته اڄ منهنجو ٻچو راوت خان ان حال ۾ نه هجي ها. بابا سائين انهن کي ڀلو سائين ڏيڻ جو منهنجو ڪو به ارادو نه هيو پر جڏهن فيصلي جي لاء مان اوطاق تي ويس ته اتي ادو راول مون کي مليو ۽ مون هن سان صلاح ڪئي. ادا بابا جي قاتلن کي سزا ڏيڻ جو وقت اچي ويو آهي. اڄ ٽالهي انهن کي سزا ڏيڻ. ادا سائين مان مان بابا جي قاتلن کي بخشڻ وارو نه آهيان. پوء به ادا سائين ساهن وارن کي سزا ڏيڻ لاء منهنجي دل ته مطمئن نه آهي. ادا سڀ ثبوت انهن جي خلاف آهن. سڄو ڳوٺ به گواهي پيو ڏئي. پوء تنهنجي دل مطمئن ڇو نٿي ٿئي؟ ادا سائين سانول لاء جيڪي گواهي پيا ڏين نه اهي ان لاء دل ۾ مير رکندا. تنهنجي چوڻ جو مطلب اهو ئي آهي ته سانول بي ڏوهي آهي؟ نه ادا سائين نه نه مان مان اهو نٿو چوان ته سانول بي ڏوهي آهي پر ادا سائين ادا سائين منهنجي دل مطمئن ناهي. توهان کي ياد ناهي جڏهن اسان يونيورسٽي تان ڇٽين ۾ ايندا هئاسين ته سانول، سانول هميشه بابا سائين سان گڏ هوندو هو. بابا سائين اسان کي سانول لاء ڇا چوندو هو؟ ها ادا سائين، توهان کي شايد ياد نه آهي. ادا سائين جيڪڏهن توهان کي ياد نه ٿو اچي ته پوء مان توهان کي ياد ڏياريان؟ نه راول نه، مون کان ڪجهه به ناهي وسريو. مون کي سڀ ياد آهي. ته بابا سائين سانول کي ڇا سمجهندو هو. السلام عليڪم بابا سائين جو خير. اچي ويا منهنجا شينهن پٽ اچي ويا. خوش هوندؤ آباد هوندؤ. ويهه بابا تون به ويهه. بابا سائين اسان ڏسندا آهيون ته توهان اسان کان وڌيڪ. سانول کي وقت ڏيندا آهيو. راتن جون راتيون ويهي هن سان ڪچهريون ڪندا آهيو. تون بلڪل صحيح ٿو چئين. هي منهنجو رازدار آهي. هي اسان جو نوڪر نه، هي اسان جي گهر جو فرد آهي بابا. مون جيترو توهان کي چاهيو آهي، اوترو ئي سانول کي به پيار ڏنو آهي. بابا، توهان جيتري منهنجي عزت ڪندا آهيو، سانول جي به اوتري عزت ڪندا ڪيو. هن کي مان ۽ پيار ڏيندا ڪيو. جيڪڏهن مون کي ڪنهن جي مٿان ڪو ڀروسو آهي ته اهو آهي سانول، جيڪو صرف مون لاء نه پر منهنجي پوري خاندان لاء سر ڏئي سگهي ٿو. توهان کي به مان اها ئي تلقين ڪندس ته سانول کي نوڪر نه، هن کي پنهنجو ڀاء ڪري تسليم ڪندا ڪيو. وڏو ڀاء ڪري تسليم ڪيو، وڏو ڀاء. اهي لفظ بابا سائينء سانول جي لاء. ڇا سانول ايترو ڪري سگهي ٿو جو پنهنجي ماء جو قتل ڪري ڇڏي؟ ها ادا سائين. پوء تون ڇا ٿو چاهين؟ ڇا ٿو چاهين ته مان ان شخص کي معاف ڪري ڇڏيان جنهن منهنجي بابا سائين جو قتل ڪيو آهي، صرف ان ڪري ته بابا سائين ان جي عزت ڪندو، ڀلي اهو ڪيڏو به نمڪ حرام ڇو نه هجي. ادا سائين، توهان سانول جي سر تي ڀلو سائين رکرائي آهي. جيڪڏهن هو حقيقت ۾ قاتل هوندو نه ته هو ڪڏهن به ڪوڙو قسم ڪونه کڻندو.